نزر دوست ءِ گدار مات ہور ءِ سرا۔ گدار نویسی ءِ پڑا باز کم ندکار گندگ ءَ کیت، اگاں بچارئے پہ لنکک حساب بنت۔ نزر دوست ءَ ہم ہمے پڑا وتی اولی جہد مات ہور ءِ سرا ات چہ بندات کتگ۔ باز وشیں گپے کہ مئے ندکار گدار ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ ءَ انت۔ وشی ءِ گپ اش انت کہ بلوچی لبزانک ءِ تہا نزر دوست اولی گدار نویس انت کہ آئی ءِ گدار مات ہور ءِ سرا ات یکیں سال ءَ دو رندا چاپ بیتگ۔ اولی چاپ جون ءُ دومی چاپ نومبر ءَ بوتگ۔ ادا ہمے زانگ بیت کہ نزر دوست ءِ وانوک باز انت۔ بیا گدار ءِ نیمگ ءَ رویں۔ مات ہور ءِ سرا ات 98 تاکدیم انت۔ تاکدیم 2 ءَ من گنداں حیران باں کہ گالسنج کنوک ءِ نام مان نہ انت۔ سرتاک کجا زورگ بوتگ یا کئیا جوڑ کتگ؟ گالسنج ءِ بابت ءَ نزر دوست وتی سردانک ءِ تہا نبشتہ کنت کہ تاکدیم 4 ءَ منتوار مجیب ولی ءُ حاصل نور ءِ کہ گالسنج ءَ منی کمک اش کتگ، بلے سرتاک کشوک ءِ نام ظاہر نہ انت۔ گدار ندر بوتگ پہ ہما بچاں کہ مات ءِ مہرش زرتگ۔ گدار ہشت در ءِ تہا نبشتہ کنگ بوتگ۔ ہر در ءَ را نامے دیگ بوتگ۔ گدار ءَ وانئے ترا ہمے گندگ ءَ کیت کہ دگنیا مطلب پرست ءُ مردگ پرست جوڑ بوتگ، زیارت پرست ءُ پیر پرست جوڑ بوتگ۔ مات ہور ءِ سرا ات مستریں کارست داد محمد کمال انت، دومی آئی ءِ دوستیگیں منڈ توکی انت۔ میتگ ءِ دراہیں مردم داد محمد کمال ءِ سرا زہر انت کہ داد محمد کمال نماز پرچہ نہ کنت، ذکر پرچہ نہ کنت، چندہ پرچہ نہ دنت، تبلیغ والا ملاہاں پرچہ نہ منیت۔ داد محمد کمال ءِ چماں درستیں مردمانی نماز، ذکر، ہیرات پہ نام ءِ واسطہ انت۔ اشانی تہا ایمان نیست، پمیشکا اشاں نہ منیت۔ داد محمد انسانے، بلے آئی ءِ منڈ توکی کچکے، حیوانے وت پدر کنگا انت کہ کس ءَ ایمان نیست، مردم دوستی ءُ وطن دوستی ءُ وپاداری ہچ نیست۔ تاکدیم 34 ءَ اے نبشتہ انت کہ مات ءَ دگہ ہم گپے جتگ ات کہ توکی ءَ دگہ شوم ءُ سلیں عادتے ہم گون بوتگ۔ توکی کہ وھدے زاتگ چک ءُ چلانگے بوتگ، برے شش، برے ہپت گلڑی آورتگ۔ کمبھت ءَ روچے یک گلڑے وارتگ، ہپتمی روچ ءَ ہونڈی ہالی کتگ۔ داد محمد ءِ منڈ توکی ءَ پرچا وتی گلڑ وارتگ انت؟ توکی پدا ہمے پدر کنگا انت کہ ادا مردم نیست، ادا درست رستر انت، ادا مردماں ایمان نیست۔ توکی ءَ زانتگ کہ من وتی چکاں مہ وراں، ادا منی چک بزگ ءُ عذاب بنت ءُ ہمے انسان رنگیں رسترانی ارجان بنت۔ بس انت کہ من چمداری ءُ گلامی کنگا ہم پہ شات نہ بوہگا وتی گلڑی وارتگاں۔ ادا دو چیز پدر انت، یکے ہمے جونیں ماحول ءِ ترس ءُ دومی مہر ءُ دوستی وتی چکی وارتگاں۔ میتگ ءِ درستیں مردماں داد محمد کمال ءَ را بے نمازی کاپر گوشتگ، بلے اصل ءَ داد محمد کمال نیکیں مردمے ات۔ زند ءَ آئی ءِ قدر کس ءَ نہ زانت، بلے مرگ ءَ پد آئی ءِ کتگیں نیکی ظاہر بوتاں۔ ہر کس ءَ دیست کہ آئی ءِ قبر ءِ سرا شپ ءُ روچ چراگ روک ات۔ ہپتمی در ءَ اے گپ پدر انت کہ داد محمد کمال یک نیکیں ءُ بزرگیں انسانے بوتگ۔ گدار نویسی ءِ پڑا نزر دوست ءَ جوانیں جہدے کتگ ءُ آئی ءِ اے جہد ستا کرزیت۔ دگرا نزاناں، بلے منا نزر دوست ءِ گدار بے کساس دوست بوت۔ ہما گدار یا آزمانکی دپتر کہ منا دوست بیت، من آئی ءِ سرا الم وتی ہیالاں درشان کناں۔ گڈسرا ہمے امیت انت کہ نزر دوست وتی گاماں لبزانک ءِ